عزوز سلامتنا تقبلون ناي يوتيوب channel تعزبتي كم يصنحون نز وان زدلنا زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركت زول وانا حبريتاتات نابيتو مستصعنو اقدموا ملقتي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نز يوتيوب channel سبسكرايب بمقبار ناي دول ملكت متواقع يترسعوا قدماء منستر إسرائيل بنجامين نتانياهو بريزيدنت تركي ريسيب طايب إردوغان بتدغاغامي أبلع إسرائيل يحنا له إسرائيل لمدفع يفكرالهم بزي مخنيات نا إسرائيل كتصاريت علامة ترك خد كونيا كبلو بعتوب أفديت أمالهم نزي سيعبو زبا وطري آزي تقاديدو يركبالهم أمريكاويان مشارختنا قداي تركي بعتوب نخرئيوهم قليتنا له مالنا كبلوون بنجامين نتانياهو قليت أمالهم حدنا إسرائيل أمريكان سلايب وغنو أبزوت حبريتا إسرائيل مستركن قبط النموغا مدلوات تقبر كمزلا بعد قليت الله زعباز قدين كالوتن بزرزر اسمعكم حبريتا كليو كسامو داتا حبيركم نتصنحون بفلمان قدما منستر إسرائيل بنجامين نتانياهو أبلع تركي كبير متنقطاوتيهم فلوت مرخب حفاش إسرائيل تايمس اوف إسرائيل ناي قدما منستر بنجامين نتانياهو بيت صحفة توكيسو كم زتصبصبون تداخوينو قدما منستر إسرائيل بنجامين نتانياهو أبناي كابيني وعلى إسرائيل ناي بريزيدنت تركي ريسيب طايب إردوغان ترير وتهدراو مفرارحن مدرن أزيام بعتوب كم توسدو بمقلات مرحتا أمريكا نز قداي أقالبون خقبرلو كم زحاتتون بنجامين نتانياهو نخابين أبزهبو مقلات حبيرو ميركبالو قدما منستر إسرائيل بنجامين نتانياهو نخابين أبزهبو قال بقال كم زبل وانتدا أخوينو ناي تركي بريزيدنت ريسيب طايب إردوغان إسرائيل كم هاجر ملؤ بملؤ نمدفع نمتناتن تصاوعت زي غرب اللعلات يلنا كل جزء بزعبات إفقات إسرائيلي ززارب نحنا إزناي بريزيدنت تركي ناي إفقات قالات عتب بزخنا من قدينا نريهم تمخنيات نحنا كابني هاجرنا حزبنا عن تاريخ زتمهرنايم عابين زي رسعن حاد حق انتلو حاد والكسب نزخنا أكل ملؤ بملؤ نمدفع موتانو بعلن تدا تزاريبو مدرؤو بزيت رتر حاكيو إلكا كتقبلو كم زلكات راحينا تمهرنا نحنا نزومنا إردوغان حادقين قالات آيكن سقرومن كتساليت علامانا تركيا كبلا فليت أمالهم نتانياهو أم مجلسيوم ناي تركي لعلوت بعل سلطانات نايتا هاجر منستر قدات وشتعدن فلما نايز ورحي هبو أبزنبر مجلسي تركي يورساليم كاب جزءات إسرائيل حركة توسعة كم زلوا زقال لتصاوعت مغرب سعيبو ربطو زوباز اللخونتات أزيو تقادي دي زلو كبليم قريت أم زلوا شوعات تقمتي كلتشان إسران سلستان بمرحنات حماس تولع أخوينات سعيبو بريزيدنت إردوغان أبلع لإسرائيل أزيوم حالق على تتقيمهم نقفتات كاب زقربو مرحت هاجرات فلما يكونهم إسرائيل أمريت كازا مزنات عليه تفتيما بزبل بعلي كاب مخصاصهم بزحلفهم علم لخاو بيت فرد قبنياتها تابلع لمرحة إسرائيل زوجو نايما أسرت التأزاز بحقوس تتقبلون ود حورات منقستات تابلع لإسرائيل وتهدراو سقوم تنخوسد تساويع زقربون فلما ينحال هاجر مرحيهم معرابوان مرخب تحفاشات كم زوجو انت لأخوينو بريزيدنت إردوغان أمار تشغلتشحن إسران حموشان أبناي صنوت سنسرعات ترخيبهم انتزاربو أملخنا إسرائيل ملؤ بملؤ الخطفاء يمحت أنا له كبلو قال بقال كمز تزاربو ناي إسرائيل مرخب تحفاشاتين تبتي بنزر كبات زلوان بريزيدنت أمريكا دونالد جي ترامب أبز حلف سمون أبزهبو مجلتي إردوغان إسرائيل أزيس زلزت ألعى أمريكان إسرائيل بحوار مس إيران أبز كيد أخينات تركي إيران دقيفان أبكينات كتأتول لتخل عدل كمز نبري ماما لخيتم ترامب بموساخ الترك ولا كان بتخونات نمتنبار أنفتات تزيهابت أمريكا قدموا على نيتو أزين زمنوات تخونا F-35 نفر توقع نترك نمشات مدلوات تقبر كمزلا مقلاتهم بوغن مرحة إسرائيل ناوار حزز أنحى عبي سنبادة أزيون خقادة الجيروين ازي كمزيلون دهالوا ميدل إيست آيز تسمي مرخب حفاش إسرائيل مستركن قبط النموغا مدلوات تقبر الله بزبل حدا قنيا حابريتا حيزو قريبي ركبالهم فلوتنا إسرائيل مع خنزينام أتروزان شيبا أبزح لفوفلي ناي بودكاست بروجرام قدم قبل ناي أمريكا عبيت مستراو وتهدراو خنوتات إسرائيل بمشات ومخنيات نسالة عامتات أبو تهدراو بيت مؤسرة أمريكا تأثيرو خصن حستقبرن أبو تشحن عسرة حموشة زتفتحن أبزح جي ساعات زي قنات إسرائيل رخيبو نمنستري دحننات إسرائيل إتامام بين جبر نايك أربا فتاو زخونة فلوت إسرائيل أو أمريكا وسلالي جوناثان بولارد إسرائيل دحر خوينات إيران أبتو زوبان زغطولو عبيت خوينات بهتو تدالا لا بزبل بمقلات أبقات آلي حاتير أوان وشتي إسرائيل مستركي كم أون مسقبتي أبسفي عود خوينات كم تأتو بمقلات نزخونتات إسرائيل تدالا لا كبلي قليت أزولم يوناثان بولارد أبزهبو تنتان النايسلي حبريتان نحنا مس إيراناويان أب عود خينات الزرخبنا يوزع مسلم قليلا وطيتاون عوت
ምስ ሓይልታት ቱርኪ ክንረኽቦ ኢና ኢለ ኣይሓስብን ቱርካውያን ኣዝዮም ሓያላትዮም እስራኤል ኣብ ቀጻሊ እዋን ምስ ቱርክን ግብፅን ንዝውላዕ ሓያል ዞባ ኩናት ብህፁፅ ንገዛእ ርእሳ ተዳሉ ከም ዘላ ፈልጥ ኣዝዩ ሓደገኛ ሆቦብላን ናይ ጥፋኣት ማዕበልን ብዝለዓለ ናህሪ ይመጽእ ኣሎ ቅድሚኡ ግን እስራኤል ንገዛእ ርእሳ ብዝለዓለ ኩነታት ከተዳሉ ኣለዋ ክብል ይገሊጹ ዘሎ እዚ ፍሉጥ ስለያ ብምውሳኽ ከም ዝገለጾ እስራኤል ብቱርኪ ዝድገፍ ናይ ሶርያ ግዝያዊ መንግስቲ ብሰራዊት እስራኤል ተተሓሒዞም ዝርከቡ ግዝኣታት ደቡብ ሶርያ ዳግማይ ንክቆጻጸር ክትፈቅድ የብላን እዚ ኩነታት እንተደኣ ተፈጢሩ እስራኤል ሰራዊት ቱርኪ ኣብ ገዛእ ዶባታ ክትረኽበያ ክብል ገሊጹሎም ፖላንድ ዋላ እኳ እስራኤል ምዘን ክልተ ሓያላን ሃገራት ናብ ኩናት ንኸይተኣቱ ዘለዎ ድሌት እንተገለጸ ኮይኑ ግና እቲ ጉዳይ ናብ ኩናት መምርሖ ከም ዘይተረፈ ኣብ ትንታነኡ ኣስፊሩሎም ፍሉጥ ማዕኸን ዜና ሚድል ኢስት ኣይ ነዚ ጉዳይ ብዝምልከት ኣብ ዘውፅኦ ናይ ትንታነ ጸብጻብ ቱርክን ግብፅን ንዝሓለፉ ብርክት ዝበሉ 10 ዓመታት ምስ እስራኤል ጽቡቕ ዲፕሎማስያዊ ርክብ ዝጸንሐን ዋላ እኳ እንተኾነ ኣብ መሬት ቃዛ ዝተፈጸመ ጽንተት ግና ርክበን ኣብ ዝኸፍአ ደረጃ ንኽሰጋገር ገይርዋ ኣሎ ክብል ገሊጹሎም ቱርኪ ኣብ 1949 መንግስቲ እስራኤል ብዕሊ ዝተቐበለት ፈላሚት እስላማዊት ሃገር ዋላ እኳ ተነበረት ኣብ 2010 ናይ እስራኤል ሰራዊት ንቃዛ ሰብኣዊ ሓገዛት ጽዒና ኣብ ጉዕዞ ዝነበረት ናይ ቱርኪ ማሺ ማርማራ መርከብ ብዘውረዶ መጥቃዕቲ 10 ቱርካውያን ሙማቶም ሲዒቡ ርክበን ሓርፊፉ ከም ዘሎ ይዝግለጽ ኣብ ሴፕተምበር 2023 ኣብ ኒውዮርክ ኣብ መንጎ ኤርዶጋንን ኔታንያሁን ዝተፈጸመ ታሪኻዊ ርክብ ብሰንኪ መጥቃዕቲ ጥቅምቲ 7 ሙሉእ ብሙሉእ ፈሪሱ ይዝርከብ ነበር ቀደማ ሚኒስትር እስራኤል ናፍታሌም ቤኔት ኣብ ዝሓለፈ ወርሒ ቱርኪ ቀጻሊት ኢራንያ ስትራቴጂካዊ ስጋኣት ነያ ክብሎ ኮኒኖም ወዮም ግብጽ ብወገና ካብ 1979 ኣትሒዛ ምስ እስራኤል ታሪኻዊ ስምምዕ ሰላም ዘለዋ ሃገር ዋላ እኳ ትኾነት ሕጂ ዝተፈጠረ ኩነታት ግና ርክበን ተራእዩ ብዘይፈለጥ ኩነታት ናብ ዝኸፍአ ደረጃ ኣውሪድዎ ይዝርከብ ዝኾነ ኮይኑ እስራኤል ንቐጻሊ ኩናት ትዳላላ ክብላየን መራኸብቲ ሓፈሻት እናጸብጸባ ዝርከባ ዘለዋ ቱርኪ ብወገና ንዝመጻ ዝኾነ ይኹን ኩናት ሰራዊታ ድልው ከም ዘለያ ኣፍሊጣ ትርከብ ዘላ ናብ ተኻሊእ ዜና ምስ ንሰግር ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ኣቶ ጌታቸው ረዳ ኣብ ክልል ትግራይ ይካየዳሉ ዝበሎ ግዱድ ወተሃደራዊ ግፋእ ኣመልኪቱ ኣብ ዕላዊ ናይ ፌስቡክ ገጹ ኣብ ዘውፅኦ መግለጺ ከም ዝስዕብ ክብል ጽሒፉ ይርከባሎ ኣብዚ በፂሕና ኣለና ብዘይ እኹል ምድላዋት ብጃህራን ፈኸራን ኩናት ዘዋለደ ግናይ መሪሕነት ሕወሓት ንውቃበ ፕሬዝዳንት ኢሳያስ ክጥበር ባዕሉ ኢሳያስውን ክሳብ ሕጂ ዘይገበሮ ኣልማሚት ግፋ ተጠቂሙ ንኻልኣይ ዙር ህልቂት ክዕድም ህርዲግ ይብላሎ ክብል ኣቶ ጌታቸው ረዳ ኣብ ዕላው ናይ ፌስቡክ ገጹ ጽሒፉሎም ካብ ሞትን ምምራኽን ዘድሕንዎ መናእሰይ ክሳብ ሕጂ ዝኸፈልዎ ዋጋ ከይኣክል ብተደጋጋሚ ጉጉይ ስልሒት እዚ መሪሕነት ሕጂውን ንኻልኦት ሞትን ጥፋኣትን ክሳጣሕ መንእሰይ ትግራይ ክፈቅድን የብሉን ክብል እዩ ኣቶ ጌታቸው ረዳ ኣብ ዕላው ናይ ፌስቡክ ገጹ ጽሒፉ ዝርከብ ዘሎ ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ብሪጣንያ ብመሰረት ሓድሽ ሕጊ ዕቁባ ስደተኛታት 10,000 ፓውንድ ክኸፍሉ ምዃኖም ገሊጻላ ኣብ ዓዲ እንግሊዝ ዕቁባ ዝተዋህቦም ሰባት ኣታዊ ምርካብ ምስ ጀመሩ ንመንበሪኦም ዝተገብረሎም ደገፍን ኣስታት 10,000 ፓውንድ ክመልሱ ከም ዝግደዱ መንግስቲ እታ ሃገር ኣፍሊጡሎም እኹል ገንዘብ ዘለዎም ሰባት ኣብቲ ዝመጽእ ዘሎ እማመ ኢሚግሬሽን ዕቁባን ዝተሓውሶ ሓድሽ ሕግታት ምስ ግዜ ክኸፍትዎ ክሕተቱ እዮም እዚ ድማ ሎሚ ሰሉስ ናብ ባይቶ ክቐርብ ተባሂሉሎም እዚ ሓድሽ ሕጊ ዕቁባ ነቶም ኣብ ዓባይ ብሪጣንያ ናይ ሰብ ምስራሕ መሰል ዘለዎም ሓትት ዕቁባውን ዝምልከት እዩ ኣብቲ ሃገር ብቀዋምነት ክሰፍሩ ብቕዓት ቅድሚ ምዃኖም ድማ ክኸፍሉ ኣለዎም ጸሓፊት ውሽጣዊ ጉዳያት ሻባና ማሕሙድ እቲ ለውጢ ደገፍ ዕቁባ መሰል እዩ እንተኾነ ሓላፍነት እውን ክትብል ገሊጻላ ወሲኻ ድማ ሰባት ኣበርክቶ ክገብሩን ህዝቢ እንግሊዝ ንዝለገሰሎም ክመልሱን ምስ ዝኽእሉ ከምኡ ክገብሩን ጽበይላ ብመሰረቱ እቶም ውጥናት ስራሕን ኣታውን ዘለዎም ስደተኛታት ነዚ ገንዘብ ክመልሱ ክግደድ እዮም እዚ ድማ 10,000 ፓውንድ ክኸውን ትጽቢት ይግበር ክትብል እውን ሻባና ማሕሙድ ገሊጻላ ቤት ጽሕፈት ውሽጣዊ ጉዳያት ቅድሚ ወርሓት ክፍሊት ምፍጻሞም ኣታዊኦም ክንደይ ክኸውን ከም ዘለዎ ግን ገና ኣይወሰነን ዘሎም እቲ ቤት ጽሕፈት እዚ ነቲ ክፍሊት ግብሪ ፍትሓዊ ምዃኑን ንዝኾነ ስደተኛ ናብ ንዴት ከም ዘይእቱ ንምርግጋጽ ኣብ መጻኢ ነቲ ክፍሊት ደረት ምምላስ ገንዘብ ናይ ምትዕርራይ ስልጠና ክህልዎ ምዃኑ እዩ ተገሊጹ ዝርከብ ዘሎም እቶም ሕቶ ዕቁባ ዝተነጽጉውን ኣታዊኦም ምስቲ መንግስታዊ ዘውፅኦ ገደብ ክፍሊት ዝሰማማዕ እንተኾይኑ ነቲ ወጻኢታት ክመልሱ ክግደድ እዮም ኣብ ዝሓለፈ ዓመት ድማ ንሓተት ዕቁባ ንምድጋፍ ኣስታት 4 ቢልዮን ፓውንድ ገንዘብ ከፈልቲ ግብሪ ከም ዝወፀ እዩ ቤት ጽሕፈት ውሽጣዊ ጉዳያት እታ ሃገር ዝሕብር ምባረከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናይ ሓበሬታ ንዝምስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም